نہ طبیعت رلاوݨ واسطے۔ او آہدے رزق رب ݙیندے، نہ مل منگدے نہ طلبیندے۔ ساݙی قسمت کشالے ہن، ساݙے ہتھیں تے چھالے ہن، پتہ نی کون سچا ہے۔ عدل دے وچ مساواتاں تے ہر مشکل کراماتاں۔ ساݙا فاقیں تے ݙینہہ گزرے، ساݙے ٻالیں کوں بھالے ہن، پتہ نی کون سچا ہے۔ کتھاہیں رزق مندا نئیں، کتھاہیں رزق مندا نئیں، توڑے او کہیں کوں بھندا نئیں۔ اساں لوتے، اساں ٻاتے، اساݙے ٻال ڳالھے ہن، پتہ نی کون سچا ہے۔ ہݨ میݙے نال توجہ ملیسو، کجھ میݙی ڳالھ ذہن اچ رہے۔ اونکوں عبادت دی لوڑ کائنی۔ جے لوڑ کائنی توں کیوں کریندیں؟ اونکوں عبادت دی لوڑ کائنی، جے لوڑ کائنی توں کیوں کریندیں؟ او آپ آہدے میکوں فرشتیں دی تھوڑ کائنی، توں کیوں کریندیں؟ تیݙا سفر پل صراط تئیں ہے، جے توڑ کائنی توں کیوں کریندیں؟ تیݙا سفر پل صراط تئیں ہے، جے توڑ کائنی توں کیوں کریندیں؟ جے دم درودیں دی تیݙے ڈھڈ اچ مروڑ کائنی توں کیوں کریندیں؟ شعور آ ڳئے اذان ݙیسی، شعور آ ڳئے اذان ݙیسی، خدا دی خلقت سجاڳ تھیسی۔ جݙاں کوئی حجرے توں حال گھنسی، ولا تیݙا پردہ چاک تھیسی۔ اساں تاں ہک ٻک تے جنڄ گزارے، توں لحظے لحظے چا ٻک کڈھیندیں۔ جیندا بدن سجھ پڄال چھوڑے، توں ہوں کوں دوزخ دے دڑکے ݙیندیں۔ جیندا بدن سجھ پڄال چھوڑے، توں ہوں کوں دوزخ دے دڑکے ݙیندیں۔ اساں تاں روزی دی راند وچ ہیں، ساݙے نمازیں دا کیا کریندیں؟ اساں غریبیں دا کیا حوالہ، اساں تاں روزی دی راند وچ ہیں، ساݙے نمازیں دا کیا کریندیں؟ خدا دی تقسیم ایں نی ہوندی، توں سارا قسمت دا کوڑ لیندیں۔ اساں غریبیں دا کیا حوالہ، اساݙا کوئی خاندان کائنی۔ ساݙی ضرورت دا ملاں مویا، تیݙی دکان اچ سامان کائنی۔ فلسفہ سارا طاقت دے سر تے کھڑے، صرف کن تے تماشا چلایا ڳئے۔ اڄ تئیں بر پئی ہے بہشت بریں، مفت بندے کوں بھوئیں تے بھکایا ڳئے۔ ونڄ کے گستان سݙ مار، قبریں توں پچھ، کن تے آکڑ ڳئی، کن تے مایا ڳئے۔ مفت تسبیح دی تݙ تے نہ آکڑ ݙکھا، سچ کوں نیزے دی چنج تے ٹرایا ڳئے۔ تیݙے نفلی نمازیں دا محتاج نئیں، زندگی کوں اجائی ونڄیندا ودئیں۔ دل دے کعبے دے وچ ڳولݨا ہا جیکوں، توں مسیتیں دی چنڈ اچ ڳلیندا ودئیں۔ واہ جی واہ۔ سارے جھیڑے حیاتی دے سر تے کھڑن، موت آ ڳئی تے وت جھیڑے کاریاں کیہاں۔ یار وی ݙیکھ کے کنڈ ولیندے ڳئے۔ لحظے وچ ہکے چولے دیاں یاریاں ڳیاں۔ گھر دی دہلیز دے پار آیا نہ کوئی۔ روح دے رشتے ڳئے، ڳل دیاں ڳاریاں ڳیاں۔ اڳوں لاتھے قبر اچ فرشتے دا شر۔ ساݙیاں